ڏيهه توڙي پرڏيهه ۾ ڏسندڙ ۽ ٻڌندڙن کي مون ساحل ٻمرو پاران سنڌ ڌرتيء تان سڪ ڀريو سلام. اميد ته اوهان سڀ خوش هوندا. اڄ دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ هوليء جو ڏڻ ملهايو پيو وڃي، جيڪو اسان کي بهار جي آمد جي خوشخبري ڏيندو آهي. هن ڏڻ تي مختلف رنگ نکاريا ويندا آهن، جيڪي خوشيء جي علامت هوندا آهن. ان رنگن واري تهوار تي اسان چونڊڪي ڄائو ۽ هڪڙي سٺي شاعر سائين هيمن مل سان ڪچهري ڪنداسين ۽ هن کان هن تهوار سميت خاص طور تي جيڪا سنگرار جي نياڻي پريا ڪماري اغوا ٿيل آهي ان متعلق به سندس شاعري ٻڌنداسين ڇو ته پاڻ پنج کان ڇهن ٻولين جو شاعر به آهي ۽ هن جي دل ۾ انسانيت جو وڏو هڪڙو احساس آهي ۽ عشق جو جيڪو انداز آهي اهو سندس انتهائي نرالو آهي. روئندڙ ماء کي ڏسي اندر جو جيئرو انسان روئي پوندو آ. روئندڙ ماء کي ڏسي اندر جو جيئرو انسان روئي پوندو آ. هيمن بي ضمير رڳو شڪل جو ماڻهو اندر جو حيوان هوندو آ. تڏهن ته پريا جو روئڻ به نه ٻڌندو آ. تڏهن ته ظالم پريا جو روئڻ به نه ٻڌندو آ. نٿو ٻڌي. هوء ته روئندي رهي ٿي. هن جي اڳيان روئي ٿي پئي. پر هو. ماء جي درد کي ڄاڻو ۽ روئندڙ معصوم پريا کي سڃاڻو. ماء جي درد کي ڄاڻو ۽ روئندڙ معصوم پريا کي سڃاڻو. يار واسطي رب پاڪ جي آزاد ڪريو چهرو نماڻو. ير واسطي رب پاڪ جي آزاد ڪريو چهرو نماڻو. هيمن هيء ٻي هولي ته اچي وئي آ پر پريا اڃا نه ماء کي ملي آ. هيمن هيء ٻي هولي اچي وئي آ پر پريا اڃا نه ماء کي ملي آ. وس وارؤ ويچاريو معصوم نياڻي بيگناهه روئي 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 رهي آ. روئي روئي ٻن سالن کان روئي رهي آ. پورو نه مليو آهين يار سان تڏهن ڪرين ٿو ڳالهه جدائيء جي. پورو نه مليو آهين يار سان، تڏهن ڳالهه ڪرين ٿو جدائيء جي. هيمن وڃي ڏس وڻن ۾، جيڪي ٿيا ٿي پيوند، تن جا پن گل ڦل به ساڳا بڻجي ويا ٿي. ڪجهه ماڻهن جي غلط سوچ جي ڪري سڄو سنسار روئي رهيو آ. ڪٿي ڪو اغوا ٿي رهيو آ ته ڪٿي ڪو مارجي ويو آ. هيمن شل ڪو رحمي رحم ڪري. بچو مالڪ وٽ ئي بچائڻ جو دڳ آ. باقي هتي ڪو حال ڪونهي. ڪنهن جو به آسرو ڪونهي. هاڻي ڪو اهو رحم ڪري باقي هتي ٻئي ڪنهن جو آسرو ڪونهي جو اسان کي بچائي سگهي. پنهنجي پريت وساري پرائي لالچ ۾ لڳي ويو آهين هيمن تڏهن ته ڏکن ۾ پيو آهين. پنهنجي پريت وساري پرائي لالچ ۾ لڳي ويو آهين هيمن تڏهن ته ڏکن ۾ پيو آهين. ڪري ڪري مسو ٿيو آهيان ڀائي. هيمن پريم کان سواء سنسار ۾ ڌڪا کاڌا هم الاهي ڌڪا کاڌم الاهي. مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان جي عشق اسان وٽ نٿو رهي نه ته اسان کي وک وک تي هڪ ٺوڪر ٿي لڳي ۽ ڌڪو ٿو اچي جيڪو اسان کي سور ٿو پيو ڏئي. ڀلي ڇير ڇمڪايان، بيهي گيت ڳايان، جيسين گهونگهٽ نه لاهيان، تيسين ٿئي نه دلبر جو ديدار. ڀلي ڇير ڇمڪايان، بيهي گيت ڳايان، بيهي گيت ڳايان، جيسين گهونگهٽ نه لاهيان، تيسين ٿئي نه دلبر جو ديدار. ڀلي نياپا نينهن جا پڄرايان، ڀلي ڊوڙي ڊوڙي ڊڪون پايان، ڊوڙي ڊوڙي ڊڪون پايان، جيسين اڳيون اوٽ رهي، تيسين پنهل رهيو پرين پار، جيسين اڳيون اوٽ رهي، تيسين پنهل رهيو پرين پار. ڀلي ڀلي واٽن تي ويهي خيرات ورهايان، ڀلي خيراتي کوهه کوٽايان، جيسين ڀرم جي ڀت نه ڀڄي، تيسين يار نظري نه نروار. جيسين ڀرم جي ڀت نه ڀڄي، تيسين يار نظري نه نروار. ڀلي جاپ جپي، جاپ جپيان معنيٰ ذڪر ڪيان. هاڻي هتي اسان وٽ آهي هندي ٻوليء جو لفظ ڀلي ذڪر ڪري ذڪر ڪرايان، ڀلي ذڪر ڪري ذڪر ڪرايان، جيسين الائي ڪاڏي ٿو ڀلي جاپ جپي جاپ ڪرايان، جيسين دوئي دل مان نه وڃي، تيسين ٿئي نه لالڻ جو ديدار. جيسين دوئي نه دل مان وڃي، تيسين ٿئي نه يار جو ديدار. هي من ڀلي ڪرم وڃي ڪر سڀئي ڪار ۾، پر يار ڏس سڀني کي ويٺل يار ۾، پر يار ڏس سڀني کي يار ۾، پوء ڏس سڄي ساڪار ۾، پوء سمجهه سڄي ساڪار ۾، هي من پريتم ملي ٿو انهيء ئي پار ۾، هي من پريتم ملي ٿو انهيء ئي پار ۾. هاڻي ڇا ٿيو، مس به پراڻي ٿي وئي آ. هيسين پريا ڪماري ويچاريء جي گم ٿيڻ کي ته ٻه سال ٿي ويا آهن. پوء ڪڏهن ڪڏهن ان جي ياداشت اچي ٿي. ان جي ماء جون اڇڪارون ٻڌي ۽ ان جي خاندان جون يا ننڍڙيء جي چهري کي ڏسي ڪري ماڻهوء جي روح کي ته ضرور تڪليف ٿئي ٿي ته هڪ بيگناهه نياڻي ڪنهن جي قيد ۾ ڇو آ؟ ڇو آ؟ پوء مان ويٺو هوس هي ٿورو وقت اڳ منهنجي پوسٽ لکيل آ منهنجي تنهن کي 19 ڪلاڪ گذري چڪا آهن. مالڪ ڪيرائي اهي ڪوٽ جن ۾ قيد آ نماڻي نياڻي مالڪ ڪيرائي اهي ڪوٽ جن ۾ قيد آ نياڻي نماڻي ٻڌ داتا درد وندن جي دانهن روئي رهي آ پريا ۽ پريا جي ماء غريبياڻي روئي رهي آ اڄ پريا ۽ پريا جي ماء غريبياڻي. ته پوء اڄوڪي هن سيگمينٽ ۾ جيڪي توهان ناري تعلقي جي شاعر سائين هيمن مل جون ڳالهيون ٻڌيون، شاعري ٻڌي، اميد ته اوهان سڀني مهربانن کي ضرور پسند آئي هوندي ۽ اسان جي ڪوشش هوندي ته ايندڙ وقت ۾ به سندس يادگار شاعريء جون شيون رڪارڊ ڪري اوهان سامعين جي خدمت ۾ عرض ڪندا رهون ته پوء تيستوڻي ڏيندا اجازت سنڌ سلامت ساٿ سلامت.